بلوچستان ءِ تیابدپی شہر اورماڑہ ءَ ایجوکیشن کمپلیکس ءُ گرلز کالج ءِ زمین ءِ سرا قبضہ کنگ ءِ ہلاپ ءَ اورماڑہ ءِ نودربراں روانکے در کتگ ءُ زھرشانی کتگ۔ زھرشانی کنوکیں نودربر تحصیلدار اورماڑہ ءِ کارگس ءِ دیم ءَ جم بوتگاں ءُ آہاں اے قبضہ گیری ءِ ہلاپ ءَ نعرہ بازی کتگ۔ ووٹ ءِ واسطہ تئی لوگا کایاں، آ وتا اورماڑہ ءِ سماجی شخصیت گوشاں، بلے افسوس، بلے ہما مردم کہ مرچی ای کار ءِ توکا وتا شامل چیا نہ کناں۔ زھرشانی کنوکیں نودربراں گوشتگ کہ صوبائی سرکار ءَ اورماڑہ ءَ ایجوکیشن کمپلیکس ءُ گرلز کالج ءِ واستہ 50 ایکڑ زمین داتگ، بلے تحصیل انتظامیہ ءِ نادلگوشی ءَ چہ اے زمین لس مہلوک ءِ نام ءَ الاٹ کنگ بوتگاں۔ احتجاج انچو کہ شما سرپد ئے، گرلز انٹر کالج اورماڑہ کہ ہما زمین بوتا، گڑا آ ٹائم کہ ڈی سی بوتا کہ ہما لوکل انتظامیہ بوتگ، ہما زمین وت گیشینتا 50 ایکڑ ایجوکیشن کمپلیکس واسطہ۔ او تی انٹر کالج، گرلز انٹر کالج کہ استیں، آہوں ہمے ایجوکیشن کمپلیکس توکا بنگی بوتا۔ بلے آ وہدا کہ زمین بنتا، کس چوشیں گپے نہ بوتا۔ نوں وہدے کہ زمین اتا بنتا و تیار بوتا، نوں مطلب کہ لینڈ مافیا آئے گا یا کہ دگہ ہما تئی مردم آئے گا کہ آ گوشگا کہ نوں زمین مئے گیں، اے زمین کالج نہ۔ نوں مئے مطلب اے دھرنا ءِ مرچی مول ءُ مراد ہمیش ایں کہ مئے زمین گرلز کالج ءِ استیں، ہما ٹائم منظوری دیگ بوتا، ڈی سی ءَ دیگ جندا داتا کہ 50 ایکڑ ایجوکیشن کمپلیکس واسطہ، گڑا مئے ڈیمانڈ کہ ہمیش ایں مارا ہمے زمین دیگ بہ بیت۔ ما بی ایس او پجار اورماڑہ زون ءِ پریزیڈنٹ مہیم عطا اللہ، او انچوش شما سرپد ئے کہ لینڈ مافیا مئے کالج ءِ زمین ءَ قبضہ کنگ بیگ ءَ ایں۔ او انوں مارا تحصیلدار اے گوشگ بیگ ءَ ایں کہ شمئے کالج ادا بنت تا زمین 2 کلومیٹر آدیم آیاں 50 ایکڑ۔ ای کجام قانون ءِ تہا کئیت ایں کہ زمین تی کالج ادا ایں، زمین تی اودا ایں؟ مارا ہما ٹیما نشاندہی کنگ بوتا، دیگ بوتا کہ شمئے 50 ایکڑ زمین ہمیدا ایں۔ انوں ہمے گپا جنگ ءَ آں کہ ایشی شمئے 50 ایکڑ ہمے ایں۔ اگاں مئے زمین گیشنگ دیگ نہ بوتگاں، وہدے کہ مئے زمین ءَ مہ دیاں، اگاں کالج زمین ءَ مہ گیشناں مہ دیاں، گڑا ما ایشی ءَ سخت ءَ سخت لائحہ عمل پیش داریں، گڑا اسٹوڈنٹ وتی پاور ءَ پیش داری، گڑا اورماڑہ زیرو پوائنٹ بھی بند بیگ ءَ تیار بند کننت ایں، اور کجام بھی حد ءَ تک ما شت کنیں وتی ایجوکیشن ءِ بچائینگ ءِ واسطہ، وتی مستقبل ءِ بچائینگ ءِ واسطہ کہ مرچی ما ادا وانگ ءَ ایں، باندا مئے گونڈو کایاں واناں۔ زانگ بہ بیت کہ ایجوکیشن کمپلیکس ءُ گرلز کالج ءِ زمین ءِ سرا روچ پہ روچ قبضہ کنگ بوہگ ءَ ایں، چرائی ءَ چہ اورماڑہ ءِ نودربر تکانسراں۔ نودربراں سرکار ءَ چہ لوٹ کتگ کہ ایجوکیشن کمپلیکس ءُ گرلز کالج ءِ زمین ءِ قبضہ ءِ ہلاپ ءَ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ ساجد نور، وش نیوز، اورماڑہ۔